السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست محمد رمضان تے تساں ویہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ہادی سرگل ٹی وی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری ریکویسٹ ہے انہاں دوستاں کہ جئیں ساݙے یوٹیوب چینل نوں اڄے تک سبسکرائب نہیں کیتا، ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کر گھنو، نال کمنٹ کرو، لائک کرو تے شیئر کرو۔ اڄ دوستو اساں موجود ہاں دوبارہ حافظ محمد رمضان صاحب نال۔ حافظ صاحب دی پچھلی ویڈیو نوں ٻہوں لائک کیتا ڳئے تے سانوں اپݨے ویور ریکویسٹ کیتی ہے کہ ہک ہور حافظ صاحب نال ہک فنی ویڈیو ہونی چاہیدی ہے۔ اڄ اساں دوبارہ حافظ صاحب کول تشریف لے آئے ہاں تے شروع کرساں حافظ صاحب کول۔ السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام بھائی رمضان، خیر تھیسی، خیر تھیسی، خیریت، خیریت؟ الحمدللہ خیریت۔ حافظ صاحب کیسے مزاج ہن؟ بہت اچھے ہن، بس الحمدللہ سیالے نوں انجوائے کریندے پئے ہاں تے سیالے دے انتظار اچ ہاں، بہت اچھے حالات ہن۔ کوئی انتظام ہن سیالے دے؟ سیالے دے انتظام بس اوہے کوئی تقریباً پچھلیاں لوکاراں رکھی ودے ہاں، فی الحال تاں گھن کوئی نہ سڳدے پئے۔ جی، اڳے کوئی گدون اچ لوکار منگائی ہئی 1100 روپے دی۔ اچھا۔ تے اس واری کوئی واٹس ایپ کروائی ہے، انہاں آکھے جی 5300 روپے دی ہے، وت کوشش کرساں اسے پچھلی تے رمضان صاحب۔ اچھا، حافظ صاحب، سیالا جو کٹݨا ہے۔ 5300 روپے توں یاد ہے بھئی مہنگائی دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ بالکل ساݙے سامݨے۔ تے مہنگائی توں کوں ݙسو بھائی، کی پوزیشن ہے؟ مہنگائی دی پوزیشن ہے بھئی، مثلاً گھر دے جتنے ہی افراد ہن نا بھائی، بندہ ہر ہک ہک لوکار آپ کریندا ہئی اڳے شوقیہ۔ صحیح۔ تے میݙے اندازے مطابق اس واری ہو سڳدا ہے کہ گھر دے 10 بندے ہن تے 10 لوکاراں نہ گھنن، ہو سڳدا ہے کہ ہک ترپال اچ گزارا کرے۔ حافظ صاحب، کوئی اڄ کل ڳئے ہو دکان تے، کے پوزیشن ہے ریٹاں دی، گھیو سبزی دی تے اوراں پراں؟ بالکل ڳئے ہاں جی، اساں تقریباً ہر یکم تے سودا گھندے ہوندے ہاں اکٹھا۔ صحیح۔ جیڑھا پہلے ساݙا سودا تقریباً مثلاً 10,000 روپے دا ہوندا ہئی نا بل۔ صحیح۔ او وت ہولے ہولے مختلف مختلف مکدی ڳالھ ہے کہ اوہو سودا ہے، ریٹ they مطابق ہݨ 29,000 روپے دا ہے۔ صحیح۔ تے حافظ صاحب، موجودہ حکومت دے وچ کیا کردار ہے؟ موجودہ حکومت کیا ڄاݨ کے کریندی پئی ہے یا انہاں توں وس کم ٻاہر ہے؟ بس جی، عمران خان دا کوئی قصور نہیں، خان بندہ ہی، بہرحال اللہ دی ذات اس نوں آباد رکھے۔ صحیح۔ تھوڑا اتنا او کنٹرول we Pakistan نوں کریندے پئن۔ تے ذرا پراݨے قرضے شرضے ہی ہن پاکستان دے اتے، بہرحال کوشش کیتی کھلا ہے۔ بہرحال تے عمران خان آکھیا جو اے غریب انشاءاللہ ہک نہ چھوڑیساں، غریباں کنٹرول کریندے پئے۔ ہاں، ہاں، عمران خان دا اے وعدہ ہی۔ صحیح۔ کیونکہ خان چنڳی جاہ دا ڄݨا ہے۔ خان دا اساں گلہ تاں نہ کردے، اساں پی ٹی I دے آپ ووٹر وی ہاں۔ اور بڑے شوق نال ووٹ ݙتے ہاسے، بہرحال ہݨ بڑے شوق نال پچھاں واپس کریندے پئے ہاں۔ سر، موجودہ حکومت توں تہاݙے شہر توں فائدہ ہویا ہی ہے؟ الحمدللہ، ساݙے کول جی بالکل چالی چک والا روڈ بݨدا پئے، اس توں علاوہ میٹھے کھوہ والا بݨدا پئے، دیہات وچ انور چوک والا، اے سارے روڈ شوڈ تیار ہوندے پئے ہن۔ اساں غریباں دی کوئی روزی بݨسی، ٹریکٹر مٹی والے لاساں، اڳے پچھے ٹھیکیدار مصطفیٰ خان ساݙے کول موجود ہے اس ٹائم۔ جی ہاں، بالکل، اے خوشخبری دی ڳالھ ہے، سرگل والے آسے، بالکل۔ چکاں والے آسے، روڈ بڑے عرصے بعد بݨدا پئے۔ تے حافظ صاحب، اے ݙسو بھئی کݙاں عرصے پہلے پہلی واری روڈ بݨیا ہئی؟ پہلی وار یار ساݙے سنبھالے توں پہلے ہی بݨیا ہے، تقریباً اس ویلے 10، 12 سالاں دی ساݙی عمر ہئی، ہݨ ساݙی 42، 43 سال عمر ہے، اڄ توں غالباً 30 سال پہلے بݨیا ہے۔ 30 سال پہلے دا۔ پر روڈ دا ڈائیورشن الحمدللہ اتنا ایک ہئی کہ مریض ڈاکٹر تک کوئی نہیں پہنچدا۔ یا راہ تے فوت ہو ویندا یا ڈلیوری the case ہووے تاں راہ تے فائدہ۔ ہاں، راہ تے ہو ویندا۔ اچھا۔ تے حافظ صاحب، ݙیکھاں سانوں اپݨی گݙی دے بارے اڄ ولا ݙسو چا۔ گݙی الحمدللہ ٹھیک چلدی پئی ہے۔ اڳے تساں مبارخ تے آئے ہو، تہانوں ساری تحقیق ݙسی ہے گݙی دی۔ صحیح۔ گݙی الحمدللہ دن بدن بہت اچھی کاسٹنگ وچ جا رہی ہے۔ صحیح۔ ساݙا ڈرائیور ہی تھوڑی تھوڑی سپیڈ ودھاوݨ لڳ ڳئے، پہلے 50 تے ٹردا ہئی، اڄ 120 ٹرے۔ صحیح ہے۔ ہاں، ہک ݙو پرندے ہی مارے سب موٹر وے تے۔ صحیح۔ حافظ صاحب، تہاݙے شیئر دبلا لڳدا ہے، پچھلی وار اساں آیا تے چنڳا بھلا۔ شیئر دا یار کوئی قصور نہیں۔ شیئر عمران خان نوں پلوتے کڈھدا پئے۔ اچھا۔ اے ساݙا شیئر۔ صحیح۔ جیڑھا تہاݙے سامݨے اکھیں دے ٻیٹھے۔ اے بینچو تتر، ٻٹیرے، ہر چیز کھاندا ہئی۔ کوئی ایسا عمران خان دی حکومت وچ ولا کے لڳا کہ اے ہݨ بلیلر والی ہݙیاں کھاندا پئے۔ اس تاں دبلا ٻہوں کافی ہو ڳئے۔ بہرحال پہلے ݙودھ شودھ، بدام، اس نوں املوک شملوک تے پست مغز کھاندا ہئی۔ اڄ کل کے کھاوے؟ ہݨ تے ویکھ نا، اے دماغ اچ شے رہی کونی۔ صحیح، کھڑکدا وے۔ ہاں، اے ہݨ سوچیندا ہے بھئی میں کیا شے کھاواں۔ صحیح۔ ݙند کم نس کریندے، لسی تے گزارا سی۔ تے خان صاحب، تہاݙا چینل بہت اچھا ہے۔ تے انشاءاللہ تہاݙا چینل لوک بڑے لائک کردے پئن۔ جتھے جتھے ساݙی عوام ہے، اس توں علاوہ دوست ہن، سارے لائک کریندن کہ جاوید خان the channel چلے، کیونکہ بے ذوق لوکاں نوں تساں بڑا فٹ کریندے ہو، پریشان لوکاں نوں بڑا فٹ کریندے ہو۔ نال تہاݙے رمضان موجود ہے، حیات موجود ہے، ٹریکٹراں دا بہت بڑا ڈیلر ہے، غازیاں دا، کیونکہ کمپنی نال ایہدا رابطہ تھیندا رہندا ہے۔ تے ماشاءاللہ، تے کھیت کھیت ہریالی، پاکستان زندہ باد۔ زندہ باد۔